ها ها. اشڪ اشڪ هر ڪو ڪري اشڪ ڪندو ڪوهه اشڪ جني جي اندر ۾ سائين طالب مولا هو پوء محبت منجهه موهه تن جهڙو ٿي گهميو هن جهان ۾. واهه سائين واهه. ها اهو طالب مولا جان. ها. ها اشڪ اندر ۾ چي کولي اسپتال هڪ لا دوا دل جي ٻيو ٿيو بدن بيحال تن طالب مولا چي ٿيو موهه جي مثال ويٺو ڪيان سائين کي سوال ٿي دلبر ڊاڪٽر منهنجي دل جو. واهه سائين واهه ٻڌا ٻڌا. ها اهي سڀ سائين جا بيت آهن. جي جي ٻڌا اٿئون ماشاءالله. ها ها. طالب مولا آهي. ها طالب مولا جا ۾. جي جي. سڪيان سڪيان ساريان سڏ ڪيا منهنجو امين محمد ايندو دلاسا دلگير چئي ڏڍ ويڏا ڏيندو مرڻ ويل فقير مندار چئي مون سان سرور ساڻ ٿيندو پوء نماڻي نيندو پوء نماڻي نيندو پلي لڳائي پنهنجي. واهه سائين واهه پوء نماڻي نيندو پلي لڳائي پنهنجي. پنهنجي. واهه دا واهه دا واهه. چئي نالو ته منهنجي نوح فقير جو آهي ملڪ ۾ مشهور سڏجي ٿو هالا ۾ منهنجو جمي محمد امير ڪري سڏ سائين طالب مولا کي هلون مريد مريد سڀ اتي تڪي طالب کي پوء سرور ٿيندو ساڻي لاهيندو درد سڀ دل جو. هائي هائي واهه سائين واهه. هائو هاڻ تو تو ٽڪو بيت هجي ڏي ولا. تو يار دل خوش ڪري ڇڏي اڄ ڪو ٻڌا ٻڌا. دل يار جنهن تي سنگ ٿي ۽ ڀاء ۽ قرب وارا دوست ان کي مڙئي راضي ڪيون پا. بلڪل بلڪل ٻڌا. هائو روزائتو آهين؟ جي هائو. هائو روزائتو رڳو ستو سمهي سمهي اٺيو وقت پاس ڪون ٿئي ٻه ٽي ڏوهيڙا سائين طالب مولا سان وقت ٺيڪ ٿئي. جي ها بلڪل ٻڌا ٻڌا هڪ ٻه ٻڌا ٻئي جي ڀلي ٻڌا. جي هائو چي اکين ۾ مينهن وسايو تنهن ۾ گوڙ نيڪين گمشان ترسي پيو طالب مولا چئي مٺا اچي مهمان پوء اڇو ٿيندين آسمان تڏهن ٻه گڻ ٻاهر نڪرجان. واهه راڻا واهه. هائو. واهه سائين واهه چئي ٿو دل واري دلبر کي ڏوراپا به ڏيبا هوندا حرف حساب جا ته محب جا مڃبا ٻڌي هٿ ادب جا اڳيان عرض ڪبا سوا سهڻي يار جي ٻئي کي ڪين چئبا جڏهن آپا بلڪل. ملي گڏبا تڏهن ڪندس احوال اندر جو. واهه لقمان ڀائي واهه واهه واهه. چئين چئين مٺا منهنجا پرين تو موهه گهنجايو ڇو هجي لالچ لوڀ جي اسين ساهيڙيو ڪيون سو هاڻي من چتايو ٻيو اسين منهن ڏسيو موٽيا وڃون. واهه سائين واهه. چئي ته جي چئي يار ڇلي جي يار ڪيو هي ته ٻيو ته اسين من منهن ڏسيو موٽيا وڃون ها. ها من چتايو ٻيو ته اسين منهن ڏسيو موٽيا وڃون. واهه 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 واهه. چئي ڇلي ڇڏ نه ڇپر ۽ تو ڏلي ڇڏ نه ڏيهه ڏسي وڻ وڻ ڏسي وڻ وطن جا وڻڪي اچي ويهه پوء سڄڻ ئي ساڻ اهي اناسي نه وسرن لا. هائي هائي واهه سائين واهه واهه سائين واهه. چئي اکين کي اڳي ئي مون چيو ته اکيون اتي نه اڙو نيڪي محبت ماڻهن ۾ نڪي سور ۾ منجهه سڙو پوء ڪونجون ڪرف ڪڙو ٽيئي ڪيو هوت حوالي. هائي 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 پوء چئي ٿو اکين جهڙيون عادتون عجيب رنگ آهن سور پرائي ڏي جا هو وکر ڪيو ويا آهن پوء اتي پيون لائون لاهين جتي جاء ناهي جواب جي. اکين جهڙيون عادتيون اهڙيون ئي آهن اکيون عبداللطيف چئي هي ماڳ نه مٽائين پوء ٻئي در واجهائين آ ڪڍي ڪانگن کي ڏيان. ها هائي هائي چئي ٿو اکيون تو ۾ تون اکين ۾ آهين سپرين اکين کي عبداللطيف چئي تون ڀائين نه ڀائين پوء اکيون اڄ تائين آهين تنهنجي آسري. اڙي واهه! چي ڪر اٺ ڪيچن جا ڪر سجن کوڙا، هڪ گوڙ گلي ۾ ٻي تارون جي تنوار، پوء مياس ۾ مار جو پنهون وٺي ويا پاڻ سان. واهه سائين واهه واهه واهه. ها. هل هل هاڻ اهو مون کي سٽ ياد ڪونهي. ها. چئي لاء گر گهور نه ته آء راء منجهه رچن، پوء ڀوڳي سڀ بچن، جو منهنجو پنهون پيادو ڪونه ڇڏيائين. واهه سائين واهه واهه محب واهه. چئي پئي گهر گهور نه ٿا جيڪي راء منجهه رڙن، پوء رڙن. اهي ڀڳتي سڀ مرن، جو منهنجو پنهون وٺي ويا پاڻ سان. پاڻ سان واهه ري واهه. هلو. چي جيء. جي جي ٻڌا ٻڌا. چي قيديء قربي ٻئي اکر هڪڙو، هني کي حاڪماڻي هٿ ۾، هو صورت جو سردار، انهي ٻنهي جو وهنوار ٿيندو ڏينهن قيامت ۾. هائي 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 ٻڌا واهه سائين واهه واهه سائين واهه جي ري جي. تي ڇلي ڇڏ نه اهو اڳي نه لاهه سپت ڀريا سپت ڀريا سپرين ڪپت نه ڪريو اوهين ٿوري گهڻي ڏينهڙي ماڻهو وڃي مريو جيسين قرب ڪريو سي جهڙا آهيون هن جهان ۾. جهان ۾ واهه سائين واهه واهه سائين واهه واهه سائين واهه واهه. ها تورا مان هلا ڪو ياد ڪريان. سپت ڀريا سپرين هين. ها ڪپت نه ڪريو اوهين. هم. ٿوري گهڻي ڏينهڙي ماڻهو وڃي مريو جيسين قرب ڪريو سي جهڙا آهيون هن جهان ۾. واڙي موهن واهه واڙي موهن واهه. آئون ها ٻڌايان. بيت ڪو. آئون ٻڌايان. جي ها اچڻ ڏي اچڻ ڏي. هلو. جي جي. اچڻ ڏي. بلڪل بلڪل اچي ٿو. چئي ٿو اکين آرو مونهان پڇي نه ڪيو اتي وڃي اڙيون جتي چوڻ نه چارو هاڻي هينئڙو ويچارو واٽون جهلي پيو وينجهلي. چي دڙن آيون دڙيون وڍن آڏا وڍ هينئڙي کي هوتن جا ڏينهاڻي ڏيان ڏڍ پوء آجاڻيون ڪن ته يار لوڪ ڏٺي مون نه لهي. لهي واه سائين واه. چي اڄ اوطاقن ۾ پر طالب تنهارين آديسي اٿي ويا جيڪي مڙهيون مون مارين پوء منهنجي جيء کي جيارين اهي لاهوتي سڀ لڏي ويا. لڏي ويا. چئي ٿو هينئون هينئون هيرڻ پن جيئن منهنجو ڦٽي ٿي ويو ڦارون اندر هائو. اندر ڦٽ فراق جا ٻار اٿئي نيسارون پوء اهو ڦٽ فراق جا هاڻي کڻي ڪنهن کي ڏيکارون. واڙي واهه. چي چي لهي ڪين لطيف چئي منهنجي سڪ سلامن ساڻ جيسين نيائون پاڻ نينهن نياپو نه ٿئي. هاء هاء واه سائين واه. چي جوڳي ڀوڳي ڪاپڙي هڪڙا ڪن ڪٽ جني دونهان دکايا هلي مٿي هٽ. هٽ. ها. واه دا واه واه دا واه. اهڙو جي حال هندو. هيئن. مون چيو سنگتي مان راڻي ابائي ٿو جيڪو اچڻ راڻي جو. ساجن تنهنجي سڪ ۾ ساجن تنهنجي سڪ جي آ اندر ۾ اڻ تڻ ڦوڙائي فراق جا ٿا چاڪ ڪرن چڻ ڀڻ هيڪر حال حمل جو ساجن تان سڻ سڻ تنهنجو ڳالهيون گڻ گڻ ڪنهن دم وسرن ڪين ڪي. واڙي واه واڙي واه. ٻڌا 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 جوڙو ڪر. تين اکين تو ڪئي توکي ڦٻي ممل يا مذاق راڻو اڳي رنجهو مٿو ڦٽيو منجهه سيراڪ پوء تنهنجي اوطاق يار مورڻي جو ماندارو. ماندرو واه واه سائين چئي ٿو توري ميان مينڌرا مونکي ماڙيون ٿيون مارين. هائو. توري ميان مينڌرا ماڙيون ٿيون مارين طول وياڻا تڪيا ڳچ اندر ڳارين هڪ جيڏيون حمل چئي هنجون ٿيون هارين پوء سوڍا ٿيون سارين توکي ڪنواري ڪانه ڪجو. اڙي واه! چي مومل جي محلات ۾ اڄ عمر هو آيو، سوڍو ته سمهي رهيو، پانڌن ۾ پايو، نرک ڏسي ڙي ننڊ ۾، تڏهن ويريء تي وڄايو، مومل مٽجي اٿي، جنهن گهايل کي گهايو، سوڍي سٽڪائي ڀينگو ڀڄايو، پوء ڏس رب سندو رايو، پرين رکيائين پناهه ۾. واه سائين واه! حمل چئي ٿو ڪاڻ ڪني جي ڪاڻ آ ڪاڻون ڪڍيان ڪن جون، نه ته ڪير ڪاڻ ڪير اسين ڪير ڪڍي هوند ڪاڻ، اسين پاڻ اتا مار ڪنهن جي ڪڍيون نه ڪاڻ، پر حمل سرهي پر حمل سرهي ساجن ڪاڻ ٿا ڪاڻون ڪڍيون ڪن جون. اڙي واه يار ڪجي پرسي يار ڪجي پرديسي جي هجي پنڌ پري ان کان سوا حاجي شاهه چيو منهنجي ساهي ته ڪونه سري محبوب مليو ملوڪ چيو نه ته ڀلي سورن منجهه سڙي پوء خدا خير ڪري منهنجي پرديسي پرين جو. پرين جو چئي ٿو حمل جي ان ڳالهه جو ويهي ڪيم ويچار ته دل لڳي دوستي جو ڇا ملهه آهي مقدار تان اندر مان عقل چيو نڪتو هي نروار وڃي لڳي وڃي لڳي ته لک هزار جي ٽٽي ته ٽڪو ئي نه لهي. صحيح ڳالهه آ. ها اڙي واه صحيح ڳالهه هي. هلا هلا جاني هلا. چري ممل مهمانن جا تون ڇاتي ڀڃي ڇولا ڀڃي حق هڪ اوزاڳو اکين تي ٻيا لتاڙيا مون لڪ پوء چادر اوڍي کٽ توکي مون ستل ٺي سيتل راس. سيتل سا. راڻو چئي پيو ته چانگا تون جٿي چرندو هئين سي ويا وڳ وئي. هائو. چانگا تون جٿي چرندو هئين سي ويا وڳ وئي. هاڻي گهڻا سور سهي جهيرائيندين جهوڪلا. هي ڪاڪ وٺي وڻ ويا منهنجو مٺو لڌراڻو سوڍي ڌارا سر ٿيو منهنجو آٿڻو جاڻو پوء ممل سان ماڻو مناسب مانڌرا. واه سائين واھ چئي ٿو ڪاڪ ڪڪوري وڻ واسيا ڪنڌين چڙهيا ڪس تون ڪاڪ ڪڪوري وڻ واسيا ڪنڌين چڙهيا ڪس تون وٿاڻ مٽي ويهي رهين راڻا ڦٽائي رس اسان جا اهي ئي گس تو واٽون مٽيون الا. هلو. جي جي. واڙي واه واڙي واه واڙي واه. هلا موهب هلا. ها هلايون ٿا. چي آ راڻا ڪاڪ تي آ ڪيان ڪچاري سوڍل کي ساري آ راتون ڏينهن نهاران پوء راڻي جي راڻي جي رهڻ لا آئون سانگ ويٺي ساريان پوء راڻا ويچارا اچ ڪاڪ تي ڪرون قرب جي. واه ڙي راڻا واه. راڻي مومل پاڻ ۾ ڍاري راند ڪئي سر رکيون ته سرت ۾ جئين راند کئي او هن هيو هٿڙو هو تال ڪري تئي تڏهن راڻي جي من تي مومل ياد پئي پوء سوڍي کان سهي ته ماڻهو مومل جي مارات جو. چي حميد ته سومرو هو، واقعي وڏو ويندار، لڳس شوق شڪار جو، ڪنهن هلڻ جو هلڪار، هو ته ويٽر جهلي ويهي رهيا، نه ڍاري راند ڍاري، هڪڙو هو عاقل عقلدار، معاف ته ڪجان موري ڪيئي خالق خلقڻهار، پوء پرهه ڦٽي جا پر ڀار. پري ڦٽيء جا پرڀار، جيڪو سامي گڏيو سڃ ۾. چي سامي گڏيو سڃ ۾، رند وڇايو رلي، تنهنجي حال حقيقت، تنهنجو گهڻيا گهوڙا ۽ ٻيڙا، مال مارايو موٽيو وڃان، تنهنجي موريو چئي، مون چي ڏاڍا ڏک ڏمر، اهي هن ڪڪر ڏينداس مومل جي مالات کي. واهه ڙي واهه، واهه محب واهه، واهه محب واهه، واهه فقير واهه. واهه سائين. چي ٿر ٿوئر گهر جهونپڙا ٻارن جن جا ٻوء وٺا مينهن ملير تي ٽرڪي نڪتا ٽوء مارو موٽياڙي مٺي ڪر ڇڏي کوء رات ۾ منهنجي روح ستي سڄڻ ساريا. هاء هاء ستي سڄڻ ساريا هاء. ها ماروي جو آ اچڻ ڏي اچڻ ڏي ماروي جو بيت اچڻ ڏي. ماروي مون ڪو ماء ڏي اڄ ڏوراپو ڏئي ماء منهنجي وارن واس ڇڏي مينڍي مر پئي هاڻي مرندو سڀ ڪوئي پر جيئري جدائي نه ٿئي. چي اڌ لوئي اڱ تي اڌ لوئي ۾ بسم الله سڱن وٺجي سومرا ۽ کوهه نه تا کسي پوء منا موڪل ڏي يا سونهان سرتن وچ ۾. واهه ڙي واهه اڌ لوئي جو اڱ تي ۽. ها اڌ لوئي جو اڱ تي اڌ لوئي ۾ بسم الله. چي ٿو ماڙي چڙهيو ماروي the نيڻ ٽمائي نار ٿڌي هير ڪنڍيون ڪسمير گولاڙن ڪئي گلزار ڪرڙ ڪڪوريا ڪنڊا موريا ٽوئن ڪڍيا ٽار ڀائو ڀڻان ڪونه سڻان منهنجي ڪونجن جي ڪٽڪار منهنجا لال لٽڪن ٿا لڪن ۾ ڪي گهٽ وٺي گهيٽار هٿن ڪهاڙيون ڳنن ڳاڙيون ٽليو اوڍن ٽاريون اهڙي پر پنوار مڇون موڙيو ڇيلا ڇوڙيو ڪن ڇنن ۾ ڇٽڪار هي ويچاري عمر ساري ڄارين هيٺ ويٺي ڄمار نبي سر جون نام ڪٽيون سوڍيون ڪن سينگار ٽولي مان ٽوڙي آئين گولي گنهگار سڻي سڏ گولي گڏ ٿي حضور جو حبدار اهدنا الصراط المستقيم صراط الذين اهو منهنجي پنوهارن جي پچار پوء سوالي اٿئي سانوڻ فقير تنهنجي واڳ مديني ڏي وار پوء پکا ۽ پنوهار ڏٺي ڪي ڏينهن ٿيا. واهه لقمان واهه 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 واهه. هل. چئي ماروئڙا ملير ۾، مون کي سکر اچين سارين، آڻين چاڙهين، اڻين اوڌارين، آئون ته تنهنجي آهيان سومرا، مون کي ويل نه وسارين، پنج وقت نماز جا، هو ڪڏهن ٽيم نه ٽارين، امام حسن حسين کي، هو سنجهي ٿا سارين، پوء اتي هلي اماڻين، ٿي آهي ملڪ منهنجي ماروء مير جو. واهه ڙي واهه واهه ري راڻا واهه هل هل واهه سائين واهه واهه سائين واهه. چي ٿر ٿر وٺا ٿوئر وٺا وٺا مينهن ڳڙا پوڃاڙي جو پٽن تي چونگار نه چڙا پوء ڪاتر ڀڃ ڪڙا ته ملان ماروئڙن سان. واهه ڙي مارئي واهه ڪاتر ڀڃ ڪڙا ته پوء ملان ماروئڙن سان. ماروئڙن سان. چي آئون ڪيئن وساريان سومرا ۾ پنهوارن پچار جيء جني جي جاڙ ۾ لڳي ته م لوهار هڪ ۾ کون محبت سڻيو منهنجي هينئڙي منجهه هزار پوء پکا ٻيا پنهوار ڏٺي مون ڏينهن ٿيا. واهه ڙي سائين واهه واهه. چي سکيا هجن سنگهار اچي انهي جي آيان ٿوري گهڻي ڏينهن رهي لهندا منهنجي سار پوء ويچارا پنهوار کي ڏٺي مون ڏينهن ٿيا. واهه سائين واهه چي ٿو لڏي ويا ڇڏي ويا ڪائي ڌڻ ڌڻار نڪي خوشي کاهوڙ ۾ نڪي ڪوڪ طلب ۾ نڪي گهارڻ گهر پوء مولا ميلو ها گٿو گٿو. گٿو اسان هت پار پرين پرچون ڪهڙي ريت نڪا خوشي کاهوڙ ۾ نڪي گهارڻ گهر پوء مولا ميلو ڪر پار پرين جي. چي من تنهنجو موت نه ڇايو ٿوڻن تي ٿنڀندو ڄاڃي نه هوندو ڏيهه ۾ تون ڇني ڪير ويهندو ملان نه هوندو ملڪ ۾ تنهنجو نڪاح ڪير پڙهندو امام حسن حسين جو اڳتي توراڙو ترندو پوء توکي خدا ڪيئن کڻندو جو لائون لهين سگهي ڀيڻ سان. هل ڀيڻ واهه سائين واهه. چي ماروي نه ڄائي ڪهڙو ٿورو ٿر تي نيڪي حق حمير جو نڪي عمر وٽ آئي لا اله الا الله محمد رسول الله صلي الله عليه وسلم سورن مان سجائي جو ملي ماروئڙن سان. واهه ڙي واهه واهه محب واهه. اچڻ ڏي اچڻ ڏي. تون ٻڌاء تون ٻڌاء. چي ٿرٿرندڙ ٿاڪ ٿرٿرندڙ ٿاڪ عمر ماروئڙن جا ڀڄان ڀڄان سانگين لا پوء ويچارا ايندي پنهوارن جي پچارون گهڻيون پوء ويچارين سانگين جون هينئڙي منجهه ڳالهيون گهڻي گهڻا. واهه سائين هاڻ سسئي جا.